Subscribe now and press the bell icon. Never miss an update. Karbalai ko lekin don ka maan rasool se tere is masle
ಸಂವಿಧಾನ ಯಾವ ಶಾಸ್ತ್ರ ದೂಸರ ಸಂವಿಧಾನ ಇತಿಹಾಸಿಕ ಮೇಲೆ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಇತಿಹಾಸಿ ದಾವತ್ ಖಾನ್ ಕ್ಯೂಂಕಿ ಮೆಹಮಾನ್ ಮಾಲಕ್ ಹಜರತ್ ಅಲಿ ಸಿದ್ದಿ ಅಮೀರ್ ಅಲೆ ಇಸ್ ಮಫ್ರುಸಿ ಕಾ ದಾವಾ ಫುಲ್ ಕಾ ದಾವಾ ವಸಿ ಕೋ ಜಮೀನ್ ಫುಲ್ ಜಿ ಕೋ ನಿಯತ್ ಸುನಿಯ ಸೋಯ ಜರಾ ಚಿದಸ್ ಹಜರತ್ ಅಲಿ ಜಫ ಪ್ರಸನ್ ಮುಖಬ ಕೇತನ ಇಸ್ಲಾಮ್ ಅದಮ್ ನಫುಲ್ ಕಾ ಕಾರ್ ಲೆಬಸ್ ಅಸಿ ಅಮಾಜ್ ನಾ ಕಾರ್ ಲೆಬ ಮಬಸ್ ಖಾಜಿ ಲೆತೋ ಯು ಅಮೀರ್ ಲಸಿ ಅಲೆ ಕಲಿ ಯು ಮೇ ಕಲಿ ಜಾ ಅಮೀರ್ ಜರಾಜ್ ಮಖಾನ್ ಕುಲು ಜಾ ಅಲೈ ಯು ಮಲ ಲಿಲಿ ಇಖ್ತಿಲಾಫ್ ಯು ಕು ಕಲೆ ಕಲೆ ಲಾ ಚಾ ಮೇ ಮೇ ಯು ಬಸ್ ಖಾಸ್ ಕಸ್ لہذا شیا کھولنے لا سیاست میں کار لے سیاست میں کار لے ائی کی سیاسی ادارے سیاسی ادارے میں کچھ کو سیاسی میں کیا بنائی بس فقط مذہبی میں کیا رکھو یہ سیاسی ادارے کی ایک خام دین کو بکرا شان کے پاس مدرا ہے کہ اتحاد خارج میں فقط کریم بس خدمت کا کر خون کی در کم کا نمایاں تو سلیم خار مایدی کرپشن مولایدی تہمت نہ سے رسول اللہ سے سیر کھلا سے اللہ شاید تماشا ہی لہذا چیئے بی جی پی ہیرے پولے یوں سے بھی ہیں چیسوں سور سور قدرت میں اللہ سے کرگیل اپنی ایر پور کس ہنٹ پولے چوکی دار لگا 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 اعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم ولو شاء الله لجعلكم أمة واحدة صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين ومن الشاكرين الحمد لله رب العالمين آج تک جو ہے سادات کرام علماء اعظم اور ہمارے عادل عزیز لیڈر جناب حاجی اصغر کربلائی صاحب اور میرے آنکھوں کے سامنے موجود کی طرح بیٹھے ہوئے اس ڈسٹرکٹ کرگل کے زمسکار سے لے کر شکر چکن اور داس تک کے تمام حاضرین کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ٹائم نہ ہونے کی وجہ سے مختصراً آپ کے سامنے چند الفاظ پیش کرنے کی جسارت کرتا ہوں. اس آیات کے ذمن میں ولو شاء اللہ لجعلکم امتا واحدا, اگر خدا چاہتا تو ایک ہی امت بنا دیتا. لیکن ہم اس قرآن کی آیات میں نہیں جاتے ہیں.